ئىگىلىنىشىچە، خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن شەرقىي تۈركىستاندىن خوڭكوڭغىچە ۋە بېيجىڭنىڭ ئىقتىسادىي ئەمەلىيىتىگىچە بولغان نۇرغۇن تېمىلاردا ئەندىشىسىنى ئوتتۇرىغا قويدى. ئاقساراينىڭ يازما باياناتىدا بايدېن بىلەن شى جىنپىڭنىڭ تۇنجى قېتىم تېلېفوندا كۆرۈشكەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى. باياناتقا قارىغاندا، بايدېن شى جىنپىڭغا ئامېرىكا خەلقىنىڭ بىخەتەرلىكى ۋە پاراۋانلىقىنى قوغداش ۋە ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئەركىن ۋە ئوچۇق ھالەتتە تۇرۇشقا كاپالەتلىك قىلىشتىكى قەتئىي مەيدانىنى بىلدۈرگەن. باياناتتا مۇنداق دېيىلدى: پىرېزىدېنت بايدېن بېيجىڭنىڭ باستۇرۇش ۋە ئادالەتسىز ئىقتىسادىي پائالىيەتلىرى، خوڭكوڭدىكى باستۇرۇش، شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ۋە تەيۋەننى ئۆز ئىچىگە ئالغان رايوندا كۈنسېرى كۈچىيىۋاتقان مەسىلىلەرگە بولغان ئەندىشىسىنى تەكىتلىدى. بايدېن ھۆكۈمىتى دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ خىتاي ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دېگەن قارارىنى تولۇق قوبۇل قىلىدىغانلىقىنى ئېلان قىلغانىدى. ئاۋسترالىيەنىڭ پايتەختى ۋىيانادا كۆپىنچىسى ئۇيغۇرلاردىن تەشكىل تاپقان نامايىشچىلار خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشى ۋە ئىرقىي قىرغىنچىلىققا قارشى نامايىش ئۆتكۈزدى. خىتاينىڭ ۋىيانادىكى باش ئەلچىخانىسى ئالدىدا ئۆتكۈزۈلگەن نامايىشتا «خىتاي ئۇيغۇرلارغا قارشى دۆلەت تېررورىنى توختات، خىتاي ئىرقىي قىرغىنچىلىقنى توختات، ئۇيغۇرلارغا ئەركىنلىك» دېگەن شوئارلار يېزىلغان لوزۇنكىلار ۋە پىلاكاتلارنى كۆتۈردى. نامايىشنى تەشكىللىگەن ئاۋسترىيە ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ رەئىسى مەۋلان دىلشات ئانادولۇ ئاگېنتلىقىنىڭ مۇخبىرىغا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئاخىرغىچە كۈرەش قىلىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاينىڭ ئەنقەرەدىكى باش ئەلچىخانىسى ئالدىدا تۈنۈش شەكلىدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇرلار تۇرۇۋاتقان مېھمانخانا تۈركىيە ساقچىلىرى تەرىپىدىن قامال قىلىندى ۋە ئۇلارنىڭ پائالىيەت قىلىشىغا يول قويۇلمىدى. شۇنىڭ بىلەن بىرگە، ئىستانبۇل، قەيسەرىيە ۋە كونيادىن پائالىيەتكە قاتنىشىش ئۈچۈن كېلىۋاتقان 24 نەپەر ئۇيغۇر ساقچىلار تەرىپىدىن كەينىگە قايتۇرۇلدى. ئۇيغۇرلار بىر ئايدىن كۆپرەك ۋاقىتتىن بۇيان خىتاينىڭ ئىستانبۇلدىكى كونسۇلخانىسى ۋە ئەنقەرەدىكى ئەلچىخانىسى ئالدىدا شەرقىي تۈركىستاندا تۈرمە ۋە لاگېرلارغا قامالغان ياكى غايىب بولغان ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئۇچۇرلىرىغا ئېرىشىش ئۈچۈن پائالىيەت قىلىۋاتقان ئىدى. پىرېزىدېنت جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن تۇنجى قېتىم دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنى زىيارەت قىلغاندا، بەش بۇرجەكلىك بىنانىڭ خىتاي ئىستراتېگىيىسىنى قايتىدىن باھالايدىغانلىقىنى ۋە بۇ مەقسەتتە مىنىستىرلىق ئىچىدە خىزمەت گۇرۇپپىسى قۇرۇلغانلىقىنى ئېلان قىلدى. بايدېن قايتا ئويلىنىشقا تېگىشلىك سەزگۈر رايونلارنىڭ ئاخبارات، تېخنىكا ۋە ئامېرىكىنىڭ بۇ رايوندىكى ھەربىي مەۋجۇتلۇقى بولىدىغانلىقىنى كۆرسەتتى. خىتاي ئىستراتېگىيەسى بەش بۇرجەكلىك بىنانىڭ سابىق پىرېزىدېنت دونالد ترامپ دەۋرىدىكى ئەڭ مۇھىم ئىشلىرىنىڭ بىرى بولۇپ، دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئوستىن بۇ ئەھۋالنىڭ داۋاملىشىدىغانلىقىدىن سىگنال بەردى. بايدېن خىتايغا ۋە مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن ھۆكۈمەت تارماقلىرى ئوتتۇرىسىدىكى ھەمكارلىق، پارلامېنتنىڭ پارتىيەسىز قوللىشى ۋە كۈچلۈك ھەمكارلىق ئورنىتىش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. خىزمەت گۇرۇپپىسىنىڭ باشلىقىنى مۇئاۋىن دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئېلى رانتېر دەپ ئېلان قىلىندى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى خىتاي ۋىرۇسىنىڭ مەنبەسىنى تەكشۈرۈش ئۈچۈن ۋۇخەندە تەكشۈرۈشتە بولغان دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ئامېرىكىدىمۇ تەكشۈرۈشتە بولۇشى كېرەكلىكىنى ئېيتتى. خىتاي يەر شارى تېلېۋىزىيە تورىنىڭ خەۋەر قىلىشىچە، تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسى ۋاڭ ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئىستىخباراتىمىز دەلىللەنمەي تۇرۇپ، دۆلەت سەھىيە تەشكىلاتىنىڭ ۋۇخەندىكى تەكشۈرۈشىنى قوبۇل قىلمايمىز دېگەن سۆزىگە ئىنكاس قايتۇرغان. ۋاڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ئامېرىكىدىمۇ تەكشۈرۈش ئېلىپ بېرىشى كېرەكلىكىنى ئېيتقان. ۋۇخەن ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان تۇنجى بىمار 2019-يىلى 17-نويابىر ۋۇخەندىكى دېڭىز مەھسۇلاتلىرى بازىرىدا بايقالغان.